дар микроноҳияи 8 мактаби замонавӣ бунёд карда мешавад, ки хонандагон дар он бо забони русӣ таҳсил менамоянд. ин мактабро бонки таҷдиди рушд дар Аврупо дастгирӣ кардааст. баъди бунёди мактаб 1224 хонанда имкони таҳсилро дар ин ҷо пайдо карда, дар 51 синфхона фаро гирифта мешаванд. ҳамчунин дар мактаб ҳавзи шиноварӣ, маҷмаи варзишӣ ва толори маҷлисгоҳу ошхона ҷойгир кунонда мешавад. طبقی قرار رئیس شهر از سال 2018 در محله هشتم قطعه زمین برای وزارت معارف برای ساختمان مکتبی تحصیل زبان روسی قطعه زمین به مساحت 216 گکتار جدا کرده شده بود. این مکتب طبقی سازشنامه بین جمهوری تاجیکستان و روسیه با مبلغ‌گذاری روسیه باید ساخته شود. بنابر وقتی که آنها لایحه کاری مکتب را پیشنهاد کردند، معلوم گردید که قطعه زمین نابسنده می باشد، مایده می باشد. در نتیجه سنجش قطعه زمین با مقصد کلان کردن حدود آن معین گردید که در گرد اطراف قطعه زمین نام برده ساختمانی ماشین‌سرای‌های مردم، اکثرشون متلی، بعضیشون کپیتالی ساخته بنیاد کرده شدند و قرار قبول کرده شد که طبق کودکس ماده 38 کودکس زمینی جمهوری تاجیکستان قطعه زمین به احتیاجات دولت گرفته شده. برای وسیع کردن حدود مکتبی نام برده تا 316 گکتار قرار قبول کرده شده. این حال گفته شنید با صاحبانی ماشین‌سرای‌های نام برده رفته ایستاده است. мактаби мазкур дар маконе бунёд мешавад, ки як қисми сохтмони он ҷои мошинсарои сокинони маҳалларо мегирад. истиқоматкунандагон қарори соҳибмулкиро дар даст доранд, ки аз таърихи моҳи июли соли 1991 аст. аз ин рӯ сокинони биноҳои 29C, 33 ва 35 микроноҳияи 8 аз бунёди мактаби замонавӣ розӣ нестанд. онҳо мегӯянд ҳамагӣ 500 метр болотар аз манзили истиқомати онҳо мактаб мавҷуд мебошад. аз ин рӯ даъво доранд, ки ба мактаби замонавӣ эҳтиёҷ ندارند و ماشین سرای ویران کرده نشود. خانه ویران که امروز دادگی ما هم برای همون ما گراژ ما بود، خانه مونده ما هم دعوی کده وای کده همین زمینه گفتگی ما گراژ ما تگویم یا خانه تگویم ما جاش به همین زمینه ما دادگی قرار بوده اشهر بودن جنده اكو من میخوام من اومد امروز همین قدر عذاب کشته پشتگی اكو امروز وقته همون قدر زمینی کلان لایون جنده یعنی سنونده همین 4-5 زمین مکتب جدا کردگی. چون همونجور نمیپاشن همین خانو پیش بچه‌ها میپاشن خور رفته نمیشد خسته نمیشه استادیونی پاشد که یوناش میپاشن مکتب اینجا چایخانه میشن دنی دنبه قایده چایخانه یک چت به چت پشتن دکار دنی دنبه نیکو آخر. ساکنان با نوشتن عریضه دستجمعانه که 18 نفر امضا گذاشته است به شرکت تلویزیون و رادیوی سیمایی مستقل یکم اوید به انعکاس مسئله مذکور مراجعت نمودند. آنها میگویند درختان سرسبز اطراف بیناهای بلند آشیانه را چند سالها اینجانب سبز کردند تا نورسان و جوانان از هوای تازه نفس گیرند و از حاصل درختان میوه دهنده برخوردار باشند. اما مقامات به جز 32 عدد ماشین سرای اینچنین قسم میدانچه سرسبز را نیز از نو سازی کرده است. بخش اجازه داده منیجر ما گراژ پوشیدیم. اگر اینا وقتی اینچه میگفتن وقتی اینچه ما اهلی میکردیم خیلی کپیتال نمیکرد خلق اینا پول چخیم کردگی مهنت کردگی ما اندویامای گجا می‌نو کاتوشکا ما های و ما یک اویله و ما 4 اویله وای کردن دو خانگی به 4 تا نیوری ایوره ها کردی زندگانی کردستیم. 32 ماشین سرای ساکنان چندی از بیناهای بلند آشیانه میکرانهای 8 حجت گذاری شده است. آنها قراری صاحب ملکی را دارند اما مساحت مکتب بیش از 3 گکتار را تشکیل می‌دهد. بنابراین استفاده زمینی که در آن ماشین سرای و میدانچه‌های بچگانه کبودیزار است در طرح نقشه مکتب پیش بینی شده است. مکتب روسی میسازیم گفته همه جای دیتسکی پلشاتکی هم نمونداز یک گراژ هم نمونداز بچه‌ها ما چوک کنیم همون هم دیده میبرایم گفته یکم عمده مجلس شما گفتن که دیده میبرایم گفتن برفتن اكو امروز با عمده میگن که شما همه تان راضی شدتان چه راضی که ما دادیم. این حال 32 عدد گراژ هایی که طبق قرار سال 1991 قبول شده بودند آنها حجتی قانونی دارند. طبق همین حجتشون ما باید آنها رو
ҳамроҳ баррасӣ карда ҷуброни зарарашонро барқарор намоем. намояндагони мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳри хуҷанд мегӯянд ки қарори дар дасти сокинон буда кайҳост ки бекор карда шудааст. барои бунёди мактаб тибқи моддаи 38 қонун давлат ҳуқуқ дорад қитъаи заминро ба эҳтиёҷи худ гирад. аз ин рӯ мошинсаройҳои сокинон вайрон карда шуда ҷуброни он пешбинӣ шудааст. ҷуброн ба намуди дубора бунёди таваққуфгоҳи замонавӣ буда он дар фазои кушод сохта мешавад. ба эҳтиёҷи давлат қитъаи заминаш гирифта шавад. бар ивази ҷуброни зарараш дар ҳамин маҳал барои сокинон дигар сохтори зарурӣ сохта бунёд карда шавад. ба мисоли як майдончаи варзишӣ ҳозири замон, боғчаи бачагона, истгоҳи нақлиёт, меҳмонхона ҳам ба назар гирифта шудааст. ба назар гирифта шудааст ки як маркази муосири ҳозире ки дар он ҷо ҳам сартарошхона бошад, дорухона бошад. ин ҳамаш ба назар гирифта шудааст бунёди ҳамин хел марказӣ барои вай хизмати аҳолӣ. сокинон намехоҳанд майдони сарсабзи биноҳои 29 вайрона шавад. бар замми ин мошинсарои онҳо ки он ҷо нақлиёти шахсӣ, ашё, лавозимоти рӯзкор ва захира барои зиндагӣ нигоҳ дошта мешавад, аз даст додан намехоҳанд. аз рӯи нақшаи пешакии шӯъбаи меъмории шаҳр бошад, ин мавзеъ дубора ба таври замонавӣ бунёд хоҳад шуд ва он бар нафъи мардум равона шудааст. гузориши Мафтунушкур ва Наимҷон Айюбов барои барномаи иттилоотии Хабар.